راديو إيرنا زخبر سلامتنا تقبلوا أبستفل عليه كورنعات عالم كوينكم نمدبات راديو إيرنا تكتاتلوا زخبركم سمعتنا نايلوم ربو 17 مقابيت كلتشحن إسران حدن فنوى راديو إيرنا فلما أفريقيا أبصومون زيحزلكم قريب الله نعو بمسعب دما مدب تطعمو فنونا بزينا نمجمار فلما أرستاتو يونيسيف أب إرتران زكايدو زلو مدبات كوعل كابزحاتتو $18 مليون أستاد فرق تراي مركبو قاليتو أمريكان إثيوبيا أب سبقاون تعناون انتزي كوينو كالزخون حجز دويلو ختصنح مخانو أفليتا سودان قبطن أب قدايتي إثيوبيا تهانسو زلا ديقاب زملكات بحبرات هاقرات نزقربة ناشم قلنا تبقصو تقبيلانو راديو إيرنا ناقا دمت إيرتراويان علتاو زينا أهقراوي معكن قلعو يونيسيف أب إرتراب زكايدو زلو استفلالي مدبات كوعل كابزحاتتو $18 مليون أستاد فرق تراي مركبو أفليتو اتأكل حبرات هاقرات زخونة تكال كساب سلسلكاتيت كلتشعن إسران حدن أبزن برقزي كابزحاتتو حجز 400 تراي كمزرخبايو تقيسو مثل بدا كورونا فيروس تتححزو هاقرات باجتان يخون زمولو مدبات غيارا مسمه اللون حدا كابت مخنياتات كخون كمزغقل أسميرو اللو يونيسيف أبي إرتراب حتسابون وحزم أزاو مقبتاتن استطقعو إتساناتن أديتاتن أمردأن نايقولعو أقد استقتابتات همو حسن زأمسل مدبات أمكياد يركب انتخونة زكايدو زلو ناي مسرتاو طعنا مدبات معرزن علمنا الشغيل وازلو لبدا كورونا فيروس أقد داسس لزخونة مولت هاقرات حجزن كبركتا تمحتينو أمريكان إثيوبيا تبوس تفلالي حجزات دوابيلات تغتصنح كم زوسنت أفليتا اتهاجر نزفلتات دحرت تصحف قدات وصا أمريكا أنتوني بلينكن أب تግራይ عليتنا يمصنات جبنات كم استفتصمه مغلاصيو رويترز نافنياك فلو قدات وصاي نيد برايس بمتقاسب زقربو زينا أمريكا أب طعنا وحسنت مغبزه تكوره رديئታት ክትቅጽሎ ምዃና ኣነጺሮ ይኹን እምበር ኣብ ኢትዮጵያ ምዘሎ ኩነታት ኣብ ጽላት ጸጥታን ካልእን ዘድሃበ ሓገዛት ግና ደው ኢሉ ክጸንሕ ምዃኑ ተኣፈኛ ኣረጋጊጾ ጸሓፊ አንቶኒ ብሊንከን ምስ ዋና ጸሓፉ ውድብ ሕብራት ሃገራት አንቶኒ ጉተርስ ኣብ ዘካየዶ ናይ ቴሌፎን ዝርርብ ኣብ ትግራይ ብዛዕባ ተፈጺሙ ዝበሃል ገበናት አንጻር ሰብኣውነት ዓሌት ናይ ምጽናትን ካልእ ናይ ኩናት ገበናትን ብነጻ ኣህጉራዊ ትካል ክጻረ ኣብ ምርዳእ ከም ዝበጽሑ ተኣፈኛ ብተወሳኺ ሓቢሮ አንቶኒ ብሊንከን በቀዳምነት ኣብ ትግራይ ዝርከብ ሰራዊት ኤርትራን ምልሻታት ኣምሓራን ክወጽዩ ዝሰልብ ዘሎ ኣሜሪካ ኣብ ኩናት ትግራይ ሒዛቶን ዘላ መርገጺ ሃገራት ሕብረት ኤውሮጳ ደጊፎን እኳ እንተለዋ ከም ፈረንሳ ዝኣመሰላ ምስቲ ሃገር ወተሃደራዊ ስምዓት ዝኸተማ ሃገራት ግና እቲ ውዕል ክቕጽል ድዩ ወይስ ደው ክብል ኣይነጸራን ፈረንሳ ምስ ኢትዮጵያ ኣብ ምምዕባል ሓይሊ ኣየርን ዳግመ ምህናጽ ሓይሊ ባሕርን ዘተኮረ ወተሃደራዊ ስምዕ ምኽታማ ይዝከር ኣብዚ እዋን እዚ ድማ እቲ ወተሃደራዊ ስምዕ ክቋረጽ بحد أبالات برلما يدفعلو خمزلو يسمع سودان قبطن أب قداي أتقامانايلن إثيوبيا تهانسو زلا ديغان بزملكات بحبرات هاقرات نزغربة تبقصو خمستقبلو مع كنزينا عرب نيوس قاليتو كابينة منسترات قبطي أبزوطو مقلتي نتبوانا صحفي حبرات هاقرات أنتوني غوتيرس زغربة تبقصو شمقلنا خمزدقف مقلات قبطن سودان نملسي إثيوبيا يتبيع مهلاون تقيسو ኢትዮጵያ ኣብ ጉዳይ ናይልን እተሃንጾ ዘላ ዲጋን ምስ ግብጽን ሱዳንን ስሉሳው ዘተደኣምበር ሽምግልና ከምዘይድልያ ትገልጽ ግብጺ ነቲ ሕብረት ኣፍሪቃ ሕቡራት ሃገራትን ካልእ ረብዓይ ወገንን ዝሳተፎ ስሉሳው ዘተክቕጽል ብሱዳን ዝተነድፈ እማመ ሽምግልና ከም እትድግፍ ኣቐዲማ ሓቢራያ ሱዳንን ግብጽን ኣብዚ እዋን እዚ ኣብ ጉዳይ ናይል ሒዘንኦ ዘለዎ ሓበራዊ መርገጺ ፖለቲካዊ ዕላማ ዘለዎ ካብ ምዃን ሓሊፉ ንምዕሩይ ኣጠቓቕማ ናይልን ሓበራዊ ረብሓታትን ኣብ ግምት ዘእተወ ከምዘይኮነያ ትነቅፍ مس إثيوبيا أبدباو ግጭት ተጸሚዳት ትርከብ ሱዳን ኣብ ኣጠቓቕማ ናይል ጥራይ ዘይኮነ ኣብ ወተሃደራውን ጸጥታውን ጉዳያትን ምስ ግብጽያ ወጊና ትርከብ ዝኸበርኩም ሰማዕትና ዜና ኣብ ዝተፈጺሙሎ راديو إيرنا ዳግማይ ሰላምታና ተቐበሉ ዝኸበርኩም ሰማዕትና زغطل مدبنا بعوت أرجاي زدالو أفريقيا أبسو موزيك خون سنة مكتال
ألجيريا من قصقاس عراق حدش ولدو ألجيريا أبشحن 1962 كاب جزايتا زنبرت فرنسا نتصا ببريزيدنت أحمد بن بيلا بحانت هاجر حانت سلفي قدي بحادة سلف ملقنات بسلف جنبار هاجرا ونتصنت تمريحاقت محادر جميرا جمر كيبلت أبشحن 1963 موروكو معرباو كفال ألجيريا يبتصحاني بمبال كلتين هاجرات أو كينات آتين أيتسنحن بن بيلا بمنستر مكلخال زنبرة هاوري بمدين علوا منقست تقايدلو هوري بمدين دحر علوا منقست مرح خوينو أبسلت أندايبو نسو أبسلت أنا بتصنحلو تني حانت هاجر حانت سلفي بوليتيكا ميلا بمقصال نألجيريا محبراوي تهاجر كيروا حرستوت نيول كحرشا قديفوم نابت أمور محرساس قديدوم تكالات بفلاي دماني نداد عدنا بمنقست 5 محادر بمقبار بولك ملخنات كم محادر جميرو أبزوان شغلة ألبون نتاسفح فيحو انتخونا أيتسنحان بحمام عارفو نهوري بمدين تاكيو تشاديل بن جهديد نفسلت أندايبو بريزيدنت تشاديل بوغانو أبقوت أواغلم محياشات التأتاتيو ألجيريا دما عرباويت هاجر كقبر حقيقو ألجيريا يعرابن أمازيقن مالت بربرن زنبرو هاجر كوان تخونت قانق أمازايق كيزرابن كيتصحفن كالكيلو أبتقوان قطبا ألجيريا ملو بملو أب معدان ندادس تمركزي نيرو أبشان 1980 واغا ندادي بمنقل قالو اتهاجر أب قطباو دسكالت شيما نزي تخطيلو شغلة ألبونات السمع عاريقو هزبي تقطيعو قريمريم كبل دحر مجمارو حيالو واغانات بوليتيكا ولو تخقبر كتوعو جميروم بريزيدنت تشاديل بن جديد نهيز بقطعان متدا بوليتيكا وأكايدا اتهاجر حانت سلف مخانو تريفو سلف بزحنات كتأتاتون سلفتات تمسريتن أمرج أخو دادرانا فكيدو بدحرزي سلف جنبار اسلاما ودحنت تمسريتو قتيلو أب تحساس شحن 1991 أب ألجيريا بايتا أو مرج أخ كايد نيرو اتمرج أب عبيو أب مونغو جنبار اسلاما ودحنتن جنبار هاجراوي ناتسنتني سكايد نيرو أبت مرجع جنبار إسلاما ودحنت بعبلال نتك أوات أبستجما جملو اتمرجع تسريزو سراويت مكل خالت هاجر علوا من قست بمقبار لو تزيد قفس النبرة بريزيدنت تشاديل بن جديد كبسلت أنو تقاليو كاتيلا ألجيريا بليتنال جنرال محمد لامارين كالوقتن تمريحا بوت هادراوي جونتاكت محادر جميرا كاب ديمقراسياوي مرجع استقللو إسلاماوين ودبات دما بوجلتات تودا ديبوم برتاو ألس جميروم إذا قال سناب كنات حد حل تسجاجرو كاب شحن 1991 كسب كل تشحن كلتن نعسرت حد عمتات ألجيريا نبدأ ما وجدت تشيما أبز جدت زي سلاموين سبات حويسكا أستات كلتا ميتشح سبات تقتلهم إتو كنات حد ترسح كنات زبل ساقواك وهابون كله سلاموين سبات بعبيو إلى ما بمخانهم أسكح كحينيرو هزب بخلتي وغن تقتلو تسراتيو عدتات سنيتن جاملاو هلكي تخايدو إسلاموين عطوقاتن أبالات ستا منقستن نقاسيت إنياتات بفلاي دموا وطاعت إنياتات كونيلوم يتقع بمباروم أستات 7 تقتلوم هتسانات نعسكرنا تقديدوم هزبي أمونغو عطوقاتن أبالات ستا وتهدراو منقستن تقرقيرو أبرعد منبار كاتسيلو كوينات حد نمهدا كل موغنات زساتف استبهاله أبشحن 1999 بريزيدنتاوي مرجع تخايدو أبز مرجع دما عبد العزيز بوتفليقا بريزيدنت خوينو تمريصو بريزيدنت بوتفليقا مجمرتا 5 عمت ناي سلطان زمنو أستاس 3 بليون دولار بمسلع أب حداوي وشتاو عرقي أب متعراي مثل هاجرو بفلاي أبناي وصاء بوليسي أب مفتار أستات 3 مليون ناي سراح بوتا عم مسرح 1 مليون أبايتي مشات بمنقس زم حدرات الكالات ناولك أسباتن كالإن بمتكوار أب هاجرو دحان زخون لوطي أتاتاتيون عم رجع أتهاجر عبترات تصاويتون بريزيدنت بوتفليقا بمرجع أكوا أبسلت أن تديب سراويتن حيلتات سأتان أبلعلي من محدارو عبت سلواني رو أبلعليو دحيرو أبزقت صلع عمتات تم محدار دما ببلشونا أنها تقومات عمتيو داقما شغلة ألبونات بلشونا متحسب أو مسلات كتباو زقبابة زختلهم قديات كم حتوهل على جميروم قوام ألجيريا حدا بريزيدنت كلتان اني حموش عماتنا يسرح وانت رايكا قلقل زقد منبارو أب كل تشحن شموانتن ات بريزيدنت سلطانو خنا وحمتان كتعمو قدب زيبولو غيرو إذا خمزيلو نهالو دما ملع على تصديات عرب مالت عرب سبرينغ جميرو
ኣብ ጎረቤት ሃገር ዝጀመረ ንለውጢ ዝጽውዕ ምልዕዓል ጽድያት ዓረብ ናብ ኣልጀርያ ክልሕም ግዜ ወሰደሉን ብጋዜጠኛታት ዝጀመረ ሰላማዊ ሰልፍታት ተስፋሕፊሑ መንግስቲ መጀመርታ ሰዓታት እትኦቶ ድሒሩ ድማ ሳላ ካብ ነዳዲ ዝርከብ ባጀት መንግስቲ ኣብ ሓያሎ ጽላታት ወፍርታት ብምግባር ነቲ ምልዕዓላት ከም ዝሃድእ ገይርዎ ኣብ 2013 ፕሬዚደንት ቡተፍሊቃ ሕማሙ ቀልቢ ጋጢምዎ እንተኾነ ብብስዒ እዋን ኣብ ቤት ጽሕፈቱ ዘይርከብ ክነሱ ኣብቲ ኣብ 2014 ዝተኻየደ ምርጫ ንራብዓይ ግዜ ንፕሬዚደንት ከም ዝወዳደር ኣፍሊጡ መውዕዋዕ ከይገበረ ምስ ህዝቢ ከይተራኸበ ድማ ኣብ ዝተኻየደ ምርጫ 81% ከም ዝተዓወተ ተገሊጹ ሓያሎ ሰልፍታት እቲ ምርጫ ምድንጋራት ነይርዎ ብምባል ኣይተቐበሎን ንሱ ብሰንኪ ሕማም ኣብ ዓረብያ ኣካለ ስንኩላን ዊልቸር ኮፍ ክብል ተገዲዱ ሳሕቲ እንተዘይኮይኑ ድማ ህዝባዊ ርክባት ከይገበረ ሳሕቲ ኣብ ቴሌቭዥን ቅልቅል እናበለ ንኣልጀርያ መሪሕዋ እዚ ከይኣኽሎ ብሕማም ተኻኢሉ እናሃለወ ብ10 ለካቲት 2019 ኣብ ዝተኻየደ ፕሬዚደንታዊ ምርጫ ንሓሙሻይ ግዜ ከም ዝሳተፍ ኣፍሊጡ ካብዚ ዕለት እዚኣ እምበኣርዩ ክሳብ ዕለተ ሎሚ ዝካየድ ዘሎ ምንቅስቓስ ሒራክ ሓድሽ ወለዶ ኣልጀርያ ዝካየድ ዘሎ ፕሬዚደንት ቡተፍሊቃ ብጽኑዕ ሓይሙ ክነሱ ምርጫ ክሳተፍ ምዃኑ ድሕሪ ምግላጹ ኣብ ውሽጢ 18 ዓመታት ተራእዩ ብዘይፈልጥ መንገዲ 10,000 መንእስያት ተተዃቲኾም ናብ ጎደናታት ብምውፃእ ተቃውሞኦም ከስምዑ ጀሚሮም ድሕሪ ሓደ ወርሒ ናዕቢ ዝተሓወሶ ተቃውሞ ን20 ዓመት ዝመርሐ ቡተፍሊቃ ኣብ ውድድር ከም ዘይሳተፍ ኣፍሊጡ ካብ ስልጣኑ ድማ ብፍቓዱ ተኣልዩ እንተኾነ ሕጂ እውን እቲ ናይ ምንቅስቓስ ሰልፊ ቀጺሉ ምኽንያቱ ብምሉኦም ቶም ኣብ ካቢነ ዝነበሩ ሰብ መዚ ፕሬዚደንት ቡተፍሊቃ ኣብ ስልጣን ዘደይቦም ብምዃኖም ሰልፊ ምንቅስቓስ ሒራክ ንፕሬዚደንት ቡተፍሊቃ ካብ ስልጣን ንምውራድ ጀመረ እኳ እንተኾነ ውፅኢት ነዊሕ ዝኸደ ዝተደማመረ ዘይምዕሩ ይምሕደራዩ መብዛሕትኦም ካብዞም ሕጂ ኣብ ጎደናታት ከተማታት ኣልጀርያ ሰልፊ ዘካይዱ ዘለው መንእስያት ቅድሚ 22 ዓመት ቡተፍሊቃ ኣብ ስልጣን ድሕሪ ምምጽኡ ዝተወልዱ ብምዃኖም ሓደስቲ ወለዶዮም እንተኾነ ፖለቲከኛታት ጋዜጠኛታት ኣኽበርቲ ሕጊ መምህራን ኮታ ኩሉ ዓይነት ሕብረተሰብ ክጽንበሮም ቀሲቦም ኣለዉ ሰልፈኛታት ኣብ ሃገሮም ፖለቲካውን ቁጠባውን ብልሽውና ከም ዘሎ ናጽነት ፕረስን ሓሳብካ ምግላጽን ከም ዘየለ ሽቕለት ኣልቦነት ከም ዘሸገሮም እዮም ዝገልጹ ጠለቦም ድማ ኣብ ትሕቲ ቀይዲ ዝርከቡ ናይ ፖለቲካ እስራትን ጋዜጠኛታትን ክፍትሑ ሓድሽ ፕሬዚደንታውን ባይታውን ምርጫ ክካየድ ፖለቲካዊ ምትዕራይ ክግበር ዲሞክራሲያዊ ምትሕላፍ ስልጣን ክህሉ ሰራዊት ኢዱ ካብ ምትእታው ኣብ መንግስቲ ደው ክብል ዝብሉ ይርከብዎም ድሕሪ ናይ 2 ዓመት ሰልፍን ብዝተፈላለየ መንገድታት ብፍላይ ድማ ብኢንተርነት ዝግበር ምንቅስቓሳትን ድማ ኣብዚ እዋን እዚ ፕሬዚደንት ኣልጀርያ ኮይኑ ዝመርሕ ዘሎ ዓብደልማጂድ ቶቦነ ባይቶ ብምፍራስ ናይ ካቢነ ምቅያራት ገይሩሎ ንሱ ብተወሳኺ ቅዋም ናብ ዝነበሮ ብምምላስ ፕሬዚደንት 2 ግዜ ንናይ 5 ዓመት በትረ ስልጣን ጥራይ ከም ዝህልዎ ክገብር እንከሎ ኣብዚ ዓመት እዚ ምርጫ ከም ዝካየድ ኣፍሊጡ ፕሬዚደንት ዓብደልማጂድ ቶቦነ ብተወሳኺ ናይ ፖለቲካ እስራትን ጋዜጠኛታትን ከም ዝፈትሕ ብምግላጽ መንእስያት ኣብ ቦይታዊ ምርጫ ክሳተፉን ኣብ ባይቶ ህላውነቶም ከረጋግጹን ድሌታቶም ከማልኡን ጸውዒሎ እንተኾነቶም መንእስያት እቲ ፕሬዚደንት ቅድሚ ሕጂ መብጻሕታት ኣትዩ ከም ዘይተግበሮ ብምግላጽ እቲ ክትኣታተዩ ዝበሃል ዘሎ ለውጥታት ብግብሪ ከይረኣዩ ቃልሶም ከም ዘይቋርጹ ኣፍሊጦም ኣለዉ ምንቅስቓስ ሒራክ ፍሉጥ መራሒ ዘይብሉ ክነሱ ድሌታቱ ክረጋገጹ ብሰላማዊ ዝፈንሐ ብምዃኑ ፕሬዚደንት ዓብደልማጂድ መብጽዕኡ እንተኣተግቢሩ ኣብ መወዳእትኡ ናብ ዓወት ዝበጽሐ ይመስል ኣልጀርያ ኣብ 1830 ብፈረንሳ ተጎቢጣ ኣብ ትሕቲ ግዝኣታት እያ እንተኾነ ካብ 1529 ኣትሒዛ ኣብ ትሕቲ ዑስማናውያን ትመሓደር ንዝነበረት ኣልጀርያ ኣብ ትሕቲ ቁፅፅር ምእታዋ ቀሊል ኣይነበረን ኣልጀርያ ንምሓዝ ኣብ ዝተኻየደ ውግእ ፈረንሳ 10,000 ሰራዊት ክትከስር እንከላ 100,000 ደቀባት ኣልጀራውያን ድማ ሞይቶም ኣብቲ እዋን ተለባዕ ሕማማት ብምንባሩ ኣማኢታ ሸሓት እውን ብሕማም ሞይቶም መርገሙ ምስባር ዝኣበየ ግጭት ዳርፉር ድሕሪ ፕሬዚደንት ነበሩ ዑመር አልበሽር ኣብ ሱዳን ሓባራዊ ሲቪላውን ወተሃደራውን ቆንስል ዝሓቆፈ መንግስቲ ኣብ መሪሕነት ኣሎ ዑመር አልበሽር ኣብ ዳርፉር ንዓመታት ናይ ዝተኻየደ ግጭታት ብቐጥታን ተዘዋዋርን ተሓታትዩ ተባሂሉ ዝኽሰስ ብምዃኑ ናቱ ካብ ስልጣን ምውራድን ኣብ ቀይዲ ምእታውን ንጉዳይ ዳርፉር ከደቃቕሶ ተስፋ ተነቢሩ ነይሩ
عمر البشر ኣብ ትሕቲ ቀይዲ ድሕሪ ምእታው ማሕበረሰብ ዓለም ጉዳይ ዳርፉር ተወዲኡ ሓደ ሽግር ተቐንጢጡ ኢሉ ውፈይ ከይበለ ኣብቲ ዞባ ዓሌታዊ ግጭት ብምክያዱን ገና እውን ምትፍናን ምህላውን ተገሊጹ። እቲ ሽግር ድማ ብቐንዱ ናብ ተሓባራዊ ሲቪላውን ወተሃደራውን ቆንስል ተመልኪቱሎ። ምክንያቱ እቲ ቆንስል ኣቐዲሙ ውሕስነት ዳርፉር ከረጋግጽ እዩ ተባሂሉ ነቲ ከባቢ ጸጥቱ ካብ ዝሕልውሉ ዝነበሩ ዓቃብ ሰላም ሰራዊት ውድብ ሕቡራት ሃገራትን ሕብረት ኣፍሪቃን ሓላፍነት ድሕሪ ምውሳዱ እቲ ግጭት ይካየድ ምህላው። ኣብ ዳርፉር ምዕራብ ሱዳን ኢልገናይ ኣብ ዝተባሃለት ዓዲ ካብ 16 ጥሪ ሒዙ ኣብ ሞንጎ ሪዛይቃት ተባሂሎም ዝጽውዑ ንነብሶም ከም ዓረብ ዝፈልጥዋን ብርህ ዝበለ ሕብሪ ቆርበት ዘለዎም ዓሌትን ማሳሊት ዝተባህሉ ኣፍሪቃውያን ፈላታን ብዝተኻይደ ግጭት ኣስታት 300 ሰባት ክቕተሉን ከለው ልዕሊ 100,000 ሰባት ተመዛቢሎም ከም ዘለው ተገሊጹ። እቲ ግጭት ሓደ ቆልዓ ድሕሪ ምቕታሉ ከም ዝጀመረን እንተኾነ ኣብ ሞንጎ ዕራብን ኣፍሪቃውያን ፈላታን ንነዊሕ ዝጸንሐ ምትፍናን ብምንባሩ ዓቃብ ሰላም ሰራዊት ንኸይወፅእ ጻውዒት ክግበር ጸኒሑ። እንተኾነ ባይቶ ጸጥታ ውድብ ሕቡራት ሃገራት ሓድሽ መንግስቲ ሱዳን ጸጥታ ዞባ ከውሕሶ ይኽእል ብዝብል ንመልእኽቲ እቲ ዓቃብ ሰላም ክውድኦ ወሲኑ። ሱዳን ከምዚ ሕጂ ደቡብ ሱዳን ካብ ኣኺ ተፈለየትን ከላ ኣስታት 400 ቋንቋታት ዝዛረቡ ኣስታት 500 ዓሌታት ብሄራት ወይ ማሕበራዊ ጉጅለታት ዝሓቑፈት ኣብ ኣፍሪቃ ዝዓበየት ሃገር እያ ነይራ። እንተኾነ ብዕራብ ወይ ንነብሶም ከም ዓረብ ብዝቆጽርዋ ዝተዓብለለ ኣብ ካርቱም ዝመደበሩ መንግስቲ ሃገር ኣብ ደቡብን ምዕራብን ዝርከቡ ኣፍሪቃውያን መበቆል ዘለዎም ጸለምቲ ሱዳናውያን ካብ ቁጠባዊ ፖለቲካውን ማሕበራውን ተሳታፍነት ከም ዝግለሉ ብምግባሩን ማዕርነት ብምኽልኦን ብውሽጣዊ ዘይምርጋእ ክትሕመስ ጸኒሓ። ሓደ ካብ ቁጠባዊ ፖለቲካውን ማሕበራውን ተሳታፍነትን ጸጋታትን ዝተነፍጎ ዞባታት ሱዳን ዞባ ዳርፉር ኮይኑ ህዝብታት ዞባ ንስተናውሕ እዋን ቆላሕታ ክግበረሎምን ምስ ካልእ ኣህዛብ ማዕረ ክረኣዩ ጠሊቦም ብመንግስቲ ካርቱም ጸማም እዝኒ ብምርካቦም ኣብ 2003 ምንቅስቓስ ሓርነት ሱዳን ከምኡውን ምንቅስቓስ ማዕርነትን ፍትሕን ዝተሰሚዩ ዕጡቓት ዳርፉር ኣንጻር ማእከላይ መንግስቲ ዕጥቃዊ ቃልሲ ጀሚሮም። ነዞም ብረታዊ ቃልሲ ዘለዓዓሉ ዳርፉራውያን ሱዳናውያን ንምጭፍላቕ ፕሬዚደንት ነበር ዑመር አልበሽር ብመሪሕነት ጀነራል መሐመድ ሐምዳን ዶጋሎ ንዕጡቓት ምልሻ ጃንጃዊድ ብምዕጣቕ ኣብ ዳርፉር ኣንጻር ዕጡቓት ወፍሪ ጀሚሮም። ኣብዚ እንተደኣ ዝተውዒልና አልበሽር ነቶም ዕጡቓት ንምጭፍላቕ መሪሕነት ጀነራል ሐምዳኒ ተጠቒሙ። እዚ ጀነራል ኣባል ዓሌት ሪዛይቃት እዩ። ኣብዚ ሕጂ እዋን ድማ ኣባል ቆንስል መንግስቲ ሱዳን እዩ። ንሱ ኣብቲ 11 ማለት ብ6 ሲቪልን 5 ወተሃደራውያን ሰበስልጣንን ዝኣባላቱ ቆንስል መሰጋገሪ መንግስቲ ሱዳን ምክትል ኣቦ ወንበር ኮይኑ የገልግል ብምህላውን ኣዛዚ ምልሻ ጃንጃዊድ ብምንባሩን ንጸለምቲ ኣህዛብ ዳርፉር ምትእማን ክፈጥረሎም ኣይከኣለን። ኣቐዲሞም ኣብ ሞንጎ ብሕርሻ ዝናበሩ ውሱን መሬት ዝውንኑን ንገዛእ ርእሶም ከም ኣፍሪቃዊ መበቆል ዘለዎም ጸለምቲ ዝቖጽሩ ገለ ክፋል ኣህዛብ ዳርፉር ምስ ብሞጓሰን ሰበኽሳግምነትን ዝናበሩ ካብን ናብን ዝንቀሳቐሱ ንነብሶም ከም ዕራብ ዝቖጽሩ ካልእ ክፋልቲ ዞባ ናይ ንሕርሻን መብልዕ ማል መግሃጫን ዝኸውን መሬትን ማይን ይብጽሓኒ ግጭት ዘካይዱ ዝነበሩ እዮም። እቶም ጸለምቲ ካብ ማሕበራዊ ህይወት ሱዳን ብምግላሎም ብረት ከልዕሉን ከለው እቶም የዕራብ ድማ ብመንግስቲ ደገፍ ተገይሩሎም ኣንጻሮም ዝቆሙ ጃንጃዊድ እዮም። ኣንጻር መንግስቲ ሱዳን ዝዓጠቑ ምንቅስቓስ ሓርነት ሱዳንን ምንቅስቓስ ማዕርነትን ፍትሕን ካብ ዓሌታት ፉር ዛጋዋን ማሳሊትን ዝተዋጽኡ ጸለምቲ ዓሌታት ክኾኑን ከለው ብመንግስቲ ሱዳን ደገፍ ዝተገብረሎም ጃንጃዊድ ድማ ካብ ጸለምቲ ክነሶም ባህሊ ዓረባውነት ዝለበሱን ዝረዓሙን ቀቢላታትን ናይ ዓረብ መበቆል ዘለዎም በደዊን ሪዛይቃትን እዮም ነይሮም። ሙሉእ ሰብኣውን ወተሃደራዊ ደገፍን ደሞዝን መንግስቲ ሱዳን ዝነበሮም ጃንጃዊድ ኣብ ልዕሊ ኣንጻር መንግስቲ ዝተላዕሉ ዕጡቓት ዳርፉር መጥቃዕትታት ኣካይዶም። ከም ውጽኢቱ ሰላማውያን ሰባት ቀቲሎም 10 ኣሽሓት ድማ ካብ ቤት ንብረቶም ተመዛቢሎም። ኣቐዲሞም ምስ ጸለምቲ ደቀባት ግጭታት ብምካያዶም ቅርሕንቲ ዝነበሮም ጃንጃዊድ ሕንሕነ ንምፍዳይ ደቂ ኣንስትዮ ዓሚጾም። ዓድታት ኣቃጺሎም ኣካላት ሰባት ቆሪጾም ኣብ ቅድሚኦም ዝጸንሕዎም ካብ ኣንጻር ዓሌት ቆልዓ ሰበይቲ ዝርከብዎም ቀቲሎም። ኣብ 21 ክፍለ ዘመን ናይ መጀመርታ ጃምላዊ ህልቂት ኣካይዶም። በቲ ግጭት ካብ 2003 ክሳብ 2005 ጥራይ ካብ 200 ክሳብ 400,000 ሰባት ክቕተሉን ከለው ኣሳት 2.5 ካብ ቤት ንብረቶም ተመዛቢሎም። ካልኦት ሚልዮናት ድማ ሞራላውን ስነ ኣእምሮውን በደል ወሪድዎም። ምልሻ ጃንጃዊድ ዝረኸብዎም ሰብኡት ዓሌታት ፉር ማሳሊትን ዛጋዋን ቀቲሎም።
ኮነሎም ብመደብ ትሕቲ ዕድመ ዝርከበን ደቂ ኣንስትዮ ብምዕማጽ ጃምላዊ ዓመፅ ኣካይዶም ዘርኦም ኣብ ኣንስትተን ካልኦት ዓሌት ከም ዝፈሪ ገይሮም ከም መሳርሒ ኩናት ተጠቒሞምለን ናይ ዝኣብነት ኣብ ታቢት ዝተባህለት ዓዲ ኣስታት 221 ኣንስትን ኣዋልድን ኣብ ሓደ መዓልቲ ከም ዝተዓመፃ ጸብጻብ ጉጅለ ተጠባቒ ሰብኣዊ መሰላት ሁማን ራይትስ ዎች ይሕብር። ከምቲ ኣቐዲሙ ዝተጠቕሰ ፕሬዚደንት ነበር ዑመር አልበሽር ንጉዳይ ዳርፉር ኣብ ምብጋሱ ብሰላማዊ መንገዲ ክፈትሖ ኣብ ክንዲ ዝፍትን ወይ ንዕጡቓት ተቐናቐንቲ ዳርፉር ብሰራዊት ሱዳን ክምክቶም ኣብ ክንዲ ዝፍትን ንምልሻ ጃንጃዊድ ምሕጋዙን ምዕጣቑን ኩሉ እቲ ንሶም ዝፈጸምዎ በደላት ንሱን ገለ ሰበስልጣንን ክስከምዎ ተቐሲቦም ኣለዉ። በዚ መሰረት ዑመር አልበሽርን ብጾቱን ብጃምላዊ ህልቂት በደል ኣብ ልዕሊ ሰብኣውነትን በደል ኩናትን ንሱ ዘስዓቦ ዓመፅን ጉዱድ ምምዝባልን ብዓለም ለኻዊ ቤት ፍርዲ ገበን ዝሄግ ICC ተኸሲሶም እዮም። ከም ውፅኢቱ ድማ ዓሊ መሓመድ ዓሊ ኮሸቢ ዝተባህለ ላዕለዋይ ኣዛዚ ጃንጃዊድ ዝነበረ ኣብ ማእከላይ ኣፍሪቃ ሪፐብሊክ ኢዱ ድሕሪ መሃቡ ናብ ቤት ፍርዲ ዝሄግ ክቐርብ እንከሎ መሰጋገሪ መንግስቲ ሱዳን ድማ ንዑመር አልበሽር ናብቲ ቤት ፍርዲ ከረክቦ ተሰማሚዑ። ኣቐዲሙ ኣብ መንጎ መንግስቲ ሱዳንን ዕጡቓት ዳርፉርን ዝርርብ ሰላም ናይ ምክያድ ፈተነታት ተኻይዱ እኳ እንተነበረ ኣብ መንጎ ክልቲኡ ዝነበረ ዘይምትእምማን ኣብ መፈጸምቱ ክበጽሕ ኣይከኣለን ነይሩ። ብህዝባዊ ምልዕዓል ንለውጢ ኣብ ስልጣን ዝደየበ መሰጋገሪ መንግስቲ ሱዳን ዝሓለፈ ዓመት ኣብ ኣዲስ ኣበባ ኢትዮጵያ ድሕሪ ዝገበሮ ዝርርብን ናብ ዲሞክራሲ ናይ ምስጋር መስርሕ ሱዳን ጉዳይ ዳርፉር ሓዊስካ ኩሉ ግጭታት ሱዳን ሰላማዊ ማዕለቢ ክረኽበሉ ተስፋ ተነቢሩሉ ነይሩ። እንተኾነ ተመዛቢሎም ኣብ ፈቐዶ ማዓስከራት ፋሒሎም ዘለዉ ደቂ ዞባ ዳርፉር ሓያሎ ክፋል መሬቶም ብጃንጃዊድ ተታሒዙ ብምህላው ናብ መሬቶም ክምለሱ ኣይከኣሉን። ኣብ ክንዲ ሃገረ ፈረንሳ ስፍሓት ዘለዎ ዞባ ዳርፉር ኣስታት 200 ዓቀብቲ ሰላም ሰራዊት ውድብ ሕቡራት ሃገራት ተዋፊሮም ብምህላዎም ዝተመዛበሉ ኣህዛብ ተኣማሚኖም ንናብ ዓድታቶም ክምለሱ ብዘይምድፋሮም ሓያሎ ሓድሽ ወለዶ መንእስያት ዳርፉር ኣብ ማዓስከር ስደተኛታት ክዓብዩን ተጸበይቲ ረድኤት ክኾኑን ተገዲዶም ኣለዉ። ከምቲ ኣቐዲሙ ዝተገልጸ ኣብ ዞባ ዳርፉር ኣፍሪቃውያን ጸለምቲ ከም ዝኾና ዝገልጻ ቀቢላታትን ዓረባ መቦቆል ዘለወን ከም ዝኾና ዝንገረለን ቀቢላታትን ንዓሰርታት ኣማይት ዓመታት ጎኒ ንጎኒ ከነብራ ጸኒሐን። ገለ ካብተን ዓረብ ከም ዝኾና ዝገልጻ ቀቢላታት ኣፍሪቃውያን ክንሰን ኣብ ዝተናውሐ ናይ ዓረባውነት መንነት ስለበሳየን። ኣብ ዞባ ዳርፉር ብሓፈሻ ድማ ኣብ መላእ ሱዳን ካብ ነዊሕ ዝጸንሐ ኣብ ልዕሊ ዝጸለመ ቆርበት ዝውንኑ ኣህዛብ ዓሌታዊ ኣድልዎ ክግበር ጸኒሑ። ዝበዝሑ ዕራብ ኣብ 12 ክፍለ ዘመን ካብ ሓውሲ ደሴት ዓረብያ ማለት ናይ ሎሚ ስዑድ ዓረብ የመንን ዑማንን ናብ ሱዳን ክመፁ እንከለዉ ዝተረፉ ድማ ኒሎቲካውን ኩሻውን መቦቆል ዘለዎም እዮም። ዞባ ዳርፉር ንሓያሎ ኣማኢት ዓመታት ብዝተፈላለዩ ስልጣናት ክትመሓደር ብምጽናሕ ኣብ 1916 ብግዝኣት ብሪጣንያ ምስ ሱዳን ተጸንቢራ። ተወሳኺ ደቡብ ኣፍሪቃ ናይ ዝሉ ንጉስ ጉድዊል ዝወልቲኒ ዓሪፉ። ኣብ 17 ክፍለ ዘመን ኣብ ደቡብ ኣፍሪቃ መቦቆል ባንቱ ዝኾና ቀቢላታት ክጫጭሓ ጀሚረን። ሻካ ዝተባህለ ሓያል መራሒ ነተን ቀቢላታት ፌደሬሽን ገይሩ ብሓደ ብምጥርናፍ ዝሉ ዝተባህለ ብሄር ፈጢሩ። ንሱ ድማ ንጉስ ናይ ዝሉ ብምዃን ብሻካ ዝሉ ክፍለጥ ጀሚሮ። ብሄረ ዝሉ ብሻካ ተመሪሖም ባህላዊ ኣጽዋር ዓጢቖም ኣብ 1816 ሃገር ብምቋም ንግስነት ዝሉ መስሪቶም ኣብ ደቡብ ኣፍሪቃ ድማ ስፋሕፍሑ ጀሚሮም። ኣብ 1878 ንግስነት ካብ ዝኾኑ ኣብ መበል 62 ዓመቶም ዝሉ ካብ 10 ኣሽሓት ተጓዒዞም ካብ ዝመፁ መግዛእቲ ብሪጣንያ ስጋት መጺዎም። ንግስነት ብሪጣንያ ኢዶም ክቡን መሬቶም ከረክቡን መልእኽቲ ሰዲድሎም። ብሪጣንያ ንመሬቶም ዝደለየቶ ብማዕድን ኣልማዝ ሃብታም ስለ ዝነበረ እዩ። እንተኾነ ንግስነት ዝሉ ኢዶም ከም ዘሂቡ ኣቕቢጾም። ብሪጣንያ ክትወሮም ፈቲና ስዒሮማ ድሒራ ብሪጣንያ ተወዳዲባ ብምምጻእ ስዒራቶም። ብናይ ሽዑ ግዜ ክረአ እንከሎ ብሪጣንያ ብዓይነት ኣጽዋር ትበልጾም ነይራ። እዚ ሓፂር ዛንታ ዝሉ ኮይኑ ንግስነት ዝሉ ኣብ መግዛእቲ እንግሊዝን ናይ ጸዓዱ ፈላሊኻ ምግዛእ ኣፓርታይድን ደስኪሉ ስማዊ ኮይኑ ድሕሪ ምጽናሕ ኣብ 1995 ዳግማይ ብምቋም ብደቡብ ኣፍሪቃ ተደጊፉ ህይወት ዘሪኡ። ዜጋታት ዝሉ ኣስታት 14 ሚልዮን ክበጽሑ እንከለዉ 24 ሚእታዊት ካብ ጠቕላላ ብዝሒ ህዝቢ ደቡብ ኣፍሪቃ እዮም። ንጉስ ጉድዊል ዝወልቲኒ ብዝሓደሮ ሕማም
ኣብ መበል 72 ዓመቱ ካብዚ ዓለም ብሞት ክፍለን ከሎ ንኣስታት 50 ዓመት ንጉስ ኮይኑ መሪሑ ንግስነት ዝሉ ኣብ መንግስቲ ደቡብ ኣፍሪቃ ብዙሕ ሓይሊ ኣይሃልዎ ዳ እምበር ዜጋታቱ ካብ መንግስትን ላዕሊ ንዕዮም ዝምእዘዙ ኣብ ኢንዱስትሪ ሙዚቃ ንዝበለጸ ስራሕ ዘቕርቡ ዝውሃብ ሽልማት ግራሚ ብቕድሚ ትማሊ ሶኒ ንመበል 63 ግዜኡ ተዓዲሉ ኣብቲ ናይ ምዕዳል ምሸት ኣፍሪቃውያን ስነ ጥበበኛታት ደሚቖም ውዒሎምን ሽልማት ረኺቦምን ኣብቲ ናይ ምዕዳል ስነ ስርዓት ደቡብ ኣፍሪቃዊ ኮሜድያን ትራቨር ኖኣ መራሕ መደብ ኮይኑ ክመርሕ እንከሎ ኤርትራዊት ኣሜሪካዊት ቲፋና ሓድሽ ዝበለጸ ናይ ኮሜዲ ኣልቡም ኣብ ትሕቲ ዝብል ኣርእስቲ ንመጀመርታ ግዜ ተዓዋቲት ግራሚ ኮይና ቲፋኒ ሓድሽ ዝተዓወተትሉ ምድብ ኣብ ዝሓለፈ 35 ዓመታት ብጸለምቲ ሽልማት ዘይረኸቡሉ ነይሩ ንሳ ድማ ድሕሪ 35 ዓመት ነቲ ሽልማት ዝበቕዐት ጸላም ወይ ኣፍሪቃዊት ኣሜሪካዊት ኮይናላ ኣብቲ ኣጋጣሚ ናይጀርያዊ ቡሩና ቦይ ኣብ ናይ ዓለም ለኻዊ ሙዚቃ ምድብ ዝበለጸ ተባሂሉ ግራም ተሸሊሙ ኣብ ልዕሊ እዚ ናይጀርያዊ ዋዚድ ብወገኑ ዝበለጸ ናይ ሙዚቃ ቪድዮ ኣብ ትሕቲ ዝብል ኣርእስቲ ክዕወት ኪኢሉሎ ሬድዮ ኤረና ተጥዕሙ ምስ ሬድዮ ኤረና ኣብዚ መደብ እዚ ንማሕበራዊ ህይወት ዘንጸባርቑ ጽሑፋት ግጥምታት ድርሰታትን ዋዛታትን ዝቐርቡ ኮይኖም ኣብ ህይወት ንዘጋጥሙ ጸገማትን ኣፈታትሖምን ኣመለኻኽታና መዓልታዊ ህይወትና ተዘክሮታት ንእስነትን ካልእ ንኣጠማምታና ውልቃዊ ህይወትና እናንጸባረቐ ዘዘናግዕን ምኽርታት ዝልግስን መደብ እዩ ተጥዕሙ ምስ ሬድዮ ኤረና سلام كمي تغنيو فتوح تغاتلت مدب تطعم سريديرنا زيتوت الربع زغربلكم مدبكم مدب تطعميو نلمون كم تلمود نعخم يخوبني زبن لا يتحس تدالينا أب مدب ساعتنا ترغيبنا لنا كساف تسامي مدبنا مسانا حبيركم بخبر خص أنحزو عدماكم أدالونا أغراب المدب تسفيت يوهانسي سناي مكتتال راديو إيرنا ناقا دمت إيرتراويان هاجر سب نزست حستوز لأخلنا فرشم كاب لندن أقدمنا نمسجن نغصنا ريمو ناي سمرت جناح حلف زبلايو نغصنا أصغيل كخبارو استبقسها معلب بيتا زي بولي كونن قال زوري سلازنا برت أفاقل قلوت يزفلتا بزوح سلامت لزي تبل تعبيتنيات مثل النيرة نفلت قوابز مسأخمت أنجن ممليسة فتوت وابليا ملكة مسكم نجار أملاخ زعدل هادي زبل رفاي قم زنان قم جان ريو كسادت أوي زيت متاور تبعتها يكسس لعلو خلقن سمرت أبها مساطي نجزا رسام مسيلا زغنا بيلا بيلو زيت سمع هزيها ميزاناويتن حق يعني دحر تعليم سوا نحنا بحيلتاتكم كيد كلنا سمرتها بس مرايات مديبة نعرفت مسمى أغو أقاطعمي عدلك يخبريلني أب أوتوبوس كوز رخلته نجزا باندا نقدرت ندحتني ناخد كي رغيبيا قدمي يجن بقص نمبر سخون الزربات غايرنين فلتن نسمرتها بسوا زي تلالخوا حرق إلي نيره نبران بدهتاتني حيلتات أريك وصر أبي لعلي ليا ناب حيلتات زي موزعة كسا كندي عدلنيان سعمت اقرن مخانان دما قلس كلها سمرت كم تا قديمة قلس كوه بساعة تزاربني سحاقن في الشغتانج أبقص عين بويلم أقاط أمينا هتصبقوه كلتينا بحنساب موداتا فيرماتين وريدنا الزهو وقت زي بالكاخوين دامو مساين عنا ينبر إلى عد مقربة اللي بزيكا تعزيم كاتتو كقبل الثاني زخون قالت لسانة يا مسلني فناجيلا عينتا عصو كفتنا بلد قوي لها طمتن دحر مسرح نتم بمشت بسيلوم زقيحو بلد سجني تزمسلو خنافرا خفيتا صباز مسلنا صبرا او في شقتا مسددت لي كافت تحيلي زنبركم مرغا حسابي سبرا بركو
ماي زملئ عفي صرري له خيملقني مرقي وحدكو ناي جدن كأنبر إلى دما نتيان طلت إلى توز نبرت حنباشا ملي زنبر زنبيل تشكي ملامس أخركو أو أخلنا نعلل تلكوا في شخطا مني لوي كتمت نغلامو أما تعينتا حبس المات عن كيف خيودق باوزاو اللي عاث سنين زل خويني سمعني مع صدى في نام ساعتنا سمرت نسبة 7 عامات نايكا كما قبابلا 7 يقول بزمسل أخبرو تقبلوني وانا جزا قمت إلى نسمرت يتمثل نسمرت حفظة مخانة حاتكوان قادي أن سمرت تابو سلزنبرتن كلتي أن مايلن كسوعا سلسمعكوها حماتي مخانة فلتكو نعملاخ هبس أجمعت رأي الذكران زلمونا نمبر كتعمل نغلزي أمس كان عين السبايك أنكن لما جن بيمانات السيكا أب أوتوبس قصرخلتهم سمرت زرخب كاني مداني ألم تمسجن بالقوة حقوسي ملوك جبر اللي أبالنا يساس ترابيت كخون كل من قدثات كتقطع حليك آتا محسن قوة مريت سلزمسين نسمرت نجزء أسل أحكوان نابندحت النيك الكل كيبل كيو عليه نبحقها كم زعينة عقات أمية بهيوت سحت تريس اللي زقات موها نبرب حاقات كيرم تريز اللي كازب الأمونتو يزلني مسمرت دحر سارسي أبني على هوتيل كن الرغب بوز رأينا تفلالينا لب هي حقوسنا ملقاه أبزوفان نك سنة استقمت كخيني تسمعني أنت زي حقوس كن ديتام لك وتصيد تحقوس كمزي لما أنت يا بهيوتي من أخرنا نتبع مقهيرة تمها بالكو لما أنت فتن كده جمزك الحقوس أسأل خون اللي زمني حقوس تحقوس لهم إيه بالمسوشت أي عند أملاخ سلمت هاي زغلو قاع قلت أم قبل زحلف كوجي هيوتي كم زغير كذي في الساكاني بالكون أملاخ تملي سدما أنت عندي هلو لو بيبليخه نزع عالم تايمان كارل الإلهي أبكن دوم مسجنسي زمر نتحدى شناخت حيت قومكو كل وانيني بزعبها سمرت رح يوهينو سمرت أبزي بلو مساء خلتناخ حنت تجمركو مرعانا بكم زقبرو قرب كبدني مغنياتو نسمرت نبها قرسب كتوسدام حساب مالت نقول نقص حاريس كنت سهيخن بالعي كم مالتي زوتر سدرا بيتي أبقى ترهم زقمتو بزيك وحدث دك عدنا نزمدين زخون سب ود قطر كم زخون كيف فلتني ودس مرامبر ود قطر مخانه يكون نزخون سباي زاربني بنصارو ود هاجر سب مخانه كيف فلت أما نايز تنقا مسدك عدنا يكون أزمدي قرب عبلني مسمرت أبقى أرانا مسراخبنا دحر شاهي درار عدي مياس لازنبركو بإنشورانس غيرنا نبيت مقبي مارورسا بقرنا تقعزنا بل كيت ماسي اللي صباح نقوه سرح سلزخونكو بلتني أبيدي هاد سرحي حاتتكوا درورسي اكايو بقدرنا مش نيجيركا بلتني الناس حقات بملكعة تمسيت ايك وحمام كبل بزوح كابز بلتو خمز حلفني هدا علي عيزامن بزي كمون ناي نقدت اوان عرقن حواويسه بفت أبيلي نيري رسيه لهم مالتي بلكوها مقللي لا بسرعة تفدي سيكو مزيكا أبت من سرهن سعيد سرح جها غي ترسع بلت من الناس حقات أبسمرة استمدبت مبهر تقليل أخب سراويت كم استفانوت سلزي فلت تنقرقر بلاني تتقايس كده يخي حتتكوا أي تتقايسكن أبت السرح اللي زنبركو خيني إذا قلقل زلغو انت هدي سرحكي ودي تري سرح سرحنا ودي ترات سلزي بلوم نعين حدا مسارحتين نسوا مصني تورقاتي بومي مفانيمنا
كم تردأن جيرير سينقنق كلها أنت زاملاخسي سلعي موهيبني بالكوبوشت أي قدم مخادكا نفس رح نايت بس حنن ديخا حتتتني بعجبا بر ملس كلها فحشوشو إلى أقرن كبرون ببينو زبلو با صغيل كايكونن أنت غندي خف مسلمان نتكامل صلاة تمنيتاتي تغلال لا يدرت سين اللوم مخان زي مصحف قدس تمنيو استمنىخم وهابكم يزبل نسمرت تمني خا تمنيتي سمير اللي نابلكو سقددت أمحي اللي سيربحو قدم سمن كاب عدنا نسدراي اسمران نقدت بس إيه خملس إلي مسمس أخو حنساب ندحتني حنساب نداكوي نحضركو نتنستوهابكو وني حضور عرفتي فريقيني عندي كبهدنا ممسيكا نزر إن محرسن ينيرو مولو معالتي بزعبا سمرت كحسب وبعل كساب زمسين لين سمرت كاب سرحة تفدي ساخ نراغبن اقريك ساب دنكا ناس مراخل نابلكو حرس يزوعلا جنزبنا مقطاب كبدي فاتا ملياي ناب سمرت صغير سمرت حساب كخفل كاللغو سبقنتي زرقيا زلغو سفون سلسمعني كتكفل انداليلا عشافراني ليه زخلكلا انبر انا نجنزبن درو قوانت ناخونا خنكير جميرنا نيرنا على ما يكسب سخ عليقن ولا خمداشت انا امسئ كخفل لطرح نيرني برخد يبلو نمبر كابو هادو اي بأمار زبلع كوحا يالي جنزب حزي متسئ نثم تمرعو يلم زلمون النسدراي حراين تزبلو مو مستاخب قرعت عدي خواسو بنزل حسب لي چنقعت قلنا نقال نمرع حليفو حودي قنزل حسينا جنزبي نيرني نسمرت نابس راح مس بس أحكوا كمية جريات قبيلات من ندعي وفي ساموخس بقودي حيزاتني ناتندا شاهيز ستيلو كانتين كدنا شاهنا ستناها بزعباس درابيتي حتى تغني أبيت فرحي وش تأيزرو باله بكا وش تأيز تحقونو خنا قرو إزاكال قزاوتنا حزي بلكوا والتي رافلس لزغونات رحاق إلى مالتي غابايسي سمرات بزو حتوتات يازني باتلي قال خبتم حتوتات قداميتي بزعبا درجات تمرتي كوينا تمرتسي ودي كادو تبلنا برات تمرت الزبلان سبت اي توكيسور سيزوق عندي زمسلني تمرتي مبالتينا بايزي سكح ممهراي نبران كم صعبين وحمقي أبشاد شاك في اللي تقلل لا بليه قدي فيه كمنا يا بوي انت قال كويلة نيش سجر جنجيرة شقات أحمل تنفرثات مسالي لك أخو مخجم سواء جميرة بو بلخات ألا عن مستن تلاميده عن صباتي تمرت دو دايو بلكوا تغمت إلى الناس حاوكو صبوا لها السرعة كنديك في لبس إحكاني مبالي جاقمتني عصرت حدا كاين غصل كاخم ذات ريا وخيناتنا سلام تخينو قدامي على ما يتمرتيك غصلي بلكوا هتبيلات امتنيرة هو كنت مهار اللوكا انو فعي خاتمثل بلتني صقمي انت كم زغنة ولا انا عايز اوص وهاي زغناني وده هاجر سب مخاني ابكن زغر عني سلمتاي نبسم متحت كم سمعني فتسمي تردانن قدمم السمرت مفلاطي بسن البوناز بسلت ملكتي ايدن تبهال ازيا تفكرني ازيا من تفكرت نيراتني 900 تاويت زي انا خويني زقربا نيره فورغل بيبوامبر دحرسي حقنيا مسلي حبيئه بحسوت كم زقرب كواس لزفلتت نعي مفكرا خي قدلت نقول حلف جيجاتاتي غحيفه كتعريني خندي مسجدلي حليفه عم البس مجنز كم زبلو جن نحقنيا من نتين عيقيو بعبيها كان دسألا نفسي كوينه من بارك أسئلة إذن ما يحاوينا تريفا حدا معلتي أنا عدنا خيد إذن كا نحدا مقربا خطفانو أبوش تحنت أوتوبوس فيتن في تراخبنا أتمس إذن زمس مقربا ود عدنا مخانيو
حانيقو سعبني إيدن تقريما تفالت ليهم دا حتتات عند قولمي مس برهان لا دك خبر عدني لا أتبقى دماي أتقدمت مالي ناي حدو دا عدنا زقبري لزعل الكوخي أتكو علي الزمسخي هاين عايزين دي قدي بلا مو زقبرون زخونهن طفيني أبو انت زقوارزك أسأليكم دو تمرتي ولا إما بالوتني قدم بربعي كفلديو حمشاي مسقوارز أيو أبزقو ماري مو عالو زرسع كل كخابا كم تنا خاص خلبي أجرن دانجان ناتأمته دد حروالدي من خمر زوعل تفلت يوم تخين كسي أستبهل له كيش كعكام قليلو تمحس عنها الناس حقها أتني إيدان تخويلوها تريفز نبر حق أنيا مسلي فتفت بيلوها ركيبوها أبيت حفرت كم يجرى أني أجت أخريا بكا نهي غريتها يخلنا ينسحق دلك هبتني السوز أنفه اللميلا نحورت السنة بيتاتني همنك قلبين مسمرت لزنبرة ني إيدان بزحو كيتا أنزو خلا قلت إيه خبز خريح حقيقها أكلات سمرت كلهم بعين سقطها وسمعت كتقمتهم جمركو مشات سبنا بأملخوها معتيبون تقليون يدكس أنا نكا أكلاتن قمنان سمرت فقيده يدكس يذكره مولو ليت دكس حري منه خلبت مريت وقيحو جراتت برهان نعملك أسهي بصح نيرو من سمرت كنزامدن أبو اللاد كنبصحن راي وحقاي هنكا زيبل ووص بحلي بل ولا بدنقلنا ايتصنح حدرك قبر الله تراي زلني حرب زعبا دنقلنا مزراب تريفي لومي إلى نفاسك عموخي زحادرهن زوعلن حربيت نزلو نسمرتون لك كمنا إيدن حسيس لستلال خوات رايو دحراينا مقوم نقر بس إحنا متفلتتني انتهي كم زبلاج أنا قاني مرعو زي حزا عركي حزا نهيناتو شعرك ولو حجي تراي أما تصوري خمي جريتوا بالكو بوشت أي نعرفت معلتاتي يا مودو سلز بصحي نسمرت نجار معلب غير له خير وسمكو أقدي مجن نسمرت نخلت معلتي نكرم بصحي خملس مخاني حبيريا نعدنا خيره نسدراي تفاني يوم محرس يلا زرقي نابس مرايت مالسا مشت عربي نسمرت نابس راح خيره بحد خنا ماسي مسحاتتكوا أديت إيه بلتن بجزاون ملء نصنتي زلوا نعنا بالشانسته أب كانتين ما حستيز بيان لوامو بلتني أنا قنا تهوي خلوه إلى تفانقوا أثن ما حستها محدقي لند على نمبر كل توالد صبايا مهلاون سي حقا نمشتو نايزلني كداني عصعصيه زنطنط إلى تقما قيمه شحمين قلات إيه هوتيل حسكو مدلاواتي كل صافيفه ودي نابقو صرا سمرت دما خدكو سمرت مسكاليتا كابوتشينو حزن صنحني مخالف بالكو وشت أي سمرتون استردعت مسل تلاليو محازين مسارحتين إلهاش ما نقراتني مسارحتي مسبلتني فخص بلني كم تخلي الناس لازم موتكي كم ناتن كابتشينو عزيزة بتقى سمرت كوف بالكو قال استفارقت سالسيتي بكيري مسرع خوغن تقرمكو أقرموتي كي وداكو خا بشنت بيت سانيحا أتا سالسيتي محزن كوف بلاد كأمنا يكاركون من باري فركشكش قبل الكل تفلتني سمرت إيدن تبهالزيا تلاليا بلتني سلستي أنت قريمة متهن نيران يا ريتا شيء نحمد إلاك تسمس للخو سمرت بإيدي حزاها كفا بلتني أتبسرحنا مسخها خلها أبتن دا شايس بيان لواز والكخازينين شعو إيدن بمعدو سلزرعيت كخا أبيك متفلتك حديثاتني أنا خاها خلوك إياه إيدن كل خنثات حلف كامس نقرات نسم بيده بطعم حزين كاني مغنياتو كم زنات كوشت أو حمام زلوهم سوات
ምስ ነብሶም ንኽዕርቑ ሓያል ምኽሪ ዘድልዮም ኩሉ ሰብ ነናቱ ጽባቐ ኣብ ካልእ ሰብ ዘየለዎ ህብቶ እዩ ዘለዎ በለትኒ ወላ ሓንቲ ቓልና ኣይትዛረብኩን ርእሰይ ግን ጽሩሩ ይብለኒ ነይሩ ኤደን ትቕብል ኣቢላ ብራነ መጀመርታን ነብስኻ ረኸባ ኣፍቀራ ኣኽብራ ድማ ሽዑ ኣብ ውሽጥኻ ፍቕሪ ክበቆል እዩ ሃገረሰብን መኽሰቡን ከኣ ኸኽርዓካ እምበር ካሕፍረካ ኣይግብኦን ንዓይ ክትላለዩ ንኸለኻ ብዘይ ሽምካ ወላ ሓንቲ ቅንጣብ ሓቂ ኸይ ነገርካ ኢኻ ተላሊኻኒ ዘረብኣ ወደአት ድሕሪኡ ስምረት ካብ ቦርስኣ ወረቐት ኣውፂኣ ክሳብ ዝመጽእ ዘሎ ሰሙን እንተቐኒኻ ይሕፀ ስለ ዘለኹ እዚኣ ናይ ዕድመ ወረቐት እያ ተቐበለኒ ሰለስቲአን ብሓንሳብ ቦርስአን ኣልዒለን ገዲፈነን ተምርቀፋ ኣነ ኸዓ ንጽባሒቱ ገና ዕረፍተይ ራብዓይ መዓልቲ ክውድእ ተሪፍኒ ኸሎ ሕፍረትን ጭንቀት እንተጐልቢበ ናብ ባህድየይ ተመለስኩ ተፈጸመ ነመስግነካ ፋርሸም ካብ ለንደን ፍትዋት ተኸታተልቲ መደብና ብዘቕርምና ልኩም ትሕዝቶ ዓጊብኩም ተዛኒኹም ክትኮኑ ተስፋ እናገበርና ናይ ሎም ትሕዝቶና ኣብዛዚምና ኣለና ኣብ መደብና ዘለኩም ርእይቶ ይኹን ነቐፌታ ወይ እውን ክቐርበልኩም ትደልይዎ ጽሑፋት ምስ ዘሉ በቲ ልሙድ ኣድራሻና ናብ radioerna@gmail.com ወይ radioerna@yahoo.com ኢልኩም ለኣኹልና ክበጽሓና እዩ ብተወሳኺ እውን ኣብ ፌስቡክ ተስፊት ዮሃንስ ብምባል ኣብ ናይ መልእኽቲ ሳጹን ክትገድፍለይ ከም ትኽእሉ ከዘኻኽረኩም ደሊ ብዝተረፈ ብዝመጽእ ረቡዕ ኣብ ተመሳሳሊ ሰዓትን ብዝተፈለየ ትሕዝቶን ክሳብ ንራኸብ ጠጥዕሞ ምስ ሬድዮርና ኣብዚ መደብ እዚ ንማሕበራዊ ህይወት ዘንጸባርቑ ጽሑፋት ግጥምታት ድርሰታትን ዋዛታትን ዝቐርቡ ኮይኖም ኣብ ህይወት ንዘጋጥሙ ጸገማትን ኣፈታትሖምን ኣመለኻኽታና መዓልታዊ ህይወትና ተዘክሮታት ንእስነትን ካልእ ንኣጠማምታና ውልቃዊ ህይወትና እናንጸባረቐ ዘዘናግዕን ምኽርታት ዝልግስን መደብ እዩ ጠጥዕሙ ምስ ሬድዮርና ዝኸበርኩም ተኸታተልትና ነዚ ሰዓት ተዳልዩ ዝነበረ ሓፈሻዊ መደባት ሬድዮርና ብቋንቋ ትግርኛ ኣብ ዝተፈጺሙሎ ሬድዮ ኤረና